مل مسیح ابن مریم نوم عیسیٰ علیہ السلام چی زوی د مریم بی بی و الا رسول مگر وہ دے پیغمبر قد خلت من قبله الرسل یقینا تیر شوی دی مخکد دن رسولان پیغمبران و امه صدیقا او مور بی بی دا رشتونی زنانوا پاک باز خزوا کانا یأکلان الطعام ودا دوارا چی توی بخوڑلو طعام لرا انظر نظر وکا سوچ وکا کیف نبین لهم الآیات چی سرنگی بیانو منگا دویتا آیتنا نشانی ثم انظر بیا نظر وکا انا یؤفکون چی سرنگی دوی اوڑی دا حقنا قلت ورطا اوائے اے نبی علیہ السلام اتعبدون من دون اللہ آیا تاسو عبادت کوئی ما سوا دا اللہ نا ما دا حقی سیزنو لا یملک لکم ضررن چی حق مالکان ندستاسو دا پارد ضرر ولا نفع او ند پیدی دا نفعی واللہ هو السمیع العلیم اللہ تعالی دے اوریدن کے او علم والا قل تورت اوائے اے حضور پاک صلی اللہ علیہ وسلم یا اہل الکتاب اے اہل کتابو لا تغلو فی دینکم زیادے مکوئی پا دین خپل کے غلو مکوئی پا دین خپل کے غیر الحق پنا حقا ولا تتبعو او تابداری مکوئی تاسو احواء قوم دخواہشات داس قوم قد ظلو من قبلو چه حقی گمراہ شوی دی مخکے وَأَضَلُّوا كَثِيرًا او گمراہ کڑی دی ڈیرو لرا وَضَلُّوا او رکشوی دی دوی عن سواء السبیل دنی غلارنا